2022 et je suis ravi de cette récompense. C'est pour toi, Karim Benzema. Ça devant moi, c'est une fierté. Je repense à quand j'étais petit, tout le travail où j'ai jamais lâché. C'était un rêve de gamin comme tous les gamins. J'ai grandi avec ça dans ma tête. Puis après, j'ai eu de la motivation car j'ai eu deux modèles dans ma vie, Zizou et Ronaldo. De travail, c'est rien lâcher, c'est de s'entraîner encore plus, mais surtout garder toujours cette chose-là, ce rêve dans la tête, parce que tout est possible, parce que il y a eu des moments où c'était beaucoup plus difficile pour moi. On regarde pas que le côté bien aujourd'hui, parce que c'est là devant moi, mais il y a eu ces périodes où, par exemple, j'étais pas en sélection, où j'ai rien lâché, où j'étais avec mon coach ici, où on travaillait beaucoup aux entraînements, et me répétait sans cesse de garder dans ma tête cette joie de jouer au foot et qu'un jour je pourrais gagner ce trophée-là. Donc voilà, je suis vraiment, vraiment fier de mon parcours. Comme je l'ai dit, c'était difficile. Mes parents sont là. Il y a eu cette période où c'était difficile pour toute ma famille. Donc voilà, ça m'a fait que me renforcer mentalement. Et ensuite, voilà, aujourd'hui, être là, ici présent, c'est la première fois pour moi, donc je suis vraiment content, satisfait de mon travail. Je vais continuer comme ça et voilà, je suis vraiment, vraiment content. Donc j'aimerais remercier déjà tous mes coéquipiers, que ce soit au Real Madrid ou en sélection. Donc merci à eux, à mon entraîneur, à mon grand président qui est là, qui est pour moi comme quelqu'un de ma famille, parce que le jour où il m'a donné l'opportunité de signer à Madrid, il s'est déplacé jusqu'à chez moi. Ça montre l'homme que c'est. Il a toujours été droit avec moi. Il m'a toujours mis en confiance. C'est pour ça qu'aujourd'hui, il a tout mon respect. J'oublie pas aussi M. Olas qui est là, toute l'académie lyonnaise, car sans eux, je n'aurais pas pu signer et réaliser mon rêve à Madrid. Toute ma famille, parce que voilà, on a besoin d'une famille, d'être soudés tous ensemble. Après voilà, il y a beaucoup beaucoup de choses, donc je remercie tout le monde. Ce ballon d'or, comme je le dis, c'est individuel, mais ça reste collectif. C'est pour ça que moi, pour moi, c'est le ballon d'or du peuple. Voilà. Azul Flaoui. أزول ولا نزول وزير مازيغن مشي ذا زيك قرناغ كون مي ذا عربن نكوني مشي ذا عربن زرين زرام أم كي غران داو دارنسن ماشي كسورة كان زيك يعني من 14 قرن نسني ركضنا عفسنا باش ونتبينا راه والله زرير pour cette occasion du ballon d'or de Benzema كرا لي شان بارابن رانت زعرب بنزيما
اكني الران زين الدين زيدان ذعرب، اكني الران ماجر البرتغال الران ذعرب، الى يون ذا مزيغ صغرنا يروح اسمورا بعربن يخدم دينا انيماتور لا تلفزيون قرنس بيلر العربي الرنت العرب، يعني يبغض الوقت ادنيني بلي نكوني دي مازيغا نكوني الزعماء كسمور ثاقي نكوني ذراو نتمورث ذراو بوكذو ذاقي تاريخ يشهد لنا أنقم الزعماء، ولكن أذابو أمس باطلي مازال في الدرغلتيس يسدو غير الزاد مازال ويتمنارا بلي نتا دمازيغ إلا قد يوغال غلاصليس أولي وثنا الصيودا غي تبوني شنقريحا ويقحك من زقنا مازال تابع عنك صحاب نتقن ديار صحاب يشو مرادي يدير بين فتنة وثمرتنا، يعني إي مازيغا سعان تاريخ مقر، ولكن وإذا كي كيحكم من زقنا بغانا نلمحو لاصل نتمورثاي، سلا بوليتيكاين لارابيزاسيون، سلا بوليتيك لارابيزاسيون، باش نتسو الهويةنا، باش نتسو لاصلنا. وان على لا بيبليسيتي يبعرضن عطاسي جزائريين يقدان قبري ذاقي غلطن اسمثني وثل الحيض هذا كوين ولا شام الاصل ولا شام الاصل اسنيني بنزيما ياقي انسى يعلم يروح بكيف اكني يروح زين الدين زيدان باش هادي يغار غلاص ليس افن زرين باش يدينا بنزيما بالون دور اي افهدو اي وكذوز ماشي اي الحكام افن ميم لا بريس فرونسيز تغوش فهو لاقي كل قدود يسعى القيمات كل قدود يسعى الاصليس والله شوكي غي ميزري غيوت نتصويرا يضلي توجور دون لو ميم كونتكست يون قرناس بوشرك يعني ماشي ذا جوار يتورز قزار الجهة منين عزابة نسكي كدا لا بوليس في وسن رزان تقدر قيمة تخمي ما يوش في رزان المزرع ماشي جلسة جلسة تريكو ما تريكو زكس لي سيمبول لا جي اس كا ان غران زاد كوتريكو زاد يمازيغن رزانت سامحتي بالك تزرم تصوري اخير هاتايا زرت مليح رزانت قدار هاتانا تريكوني زرت مليح زرم ثورة ويجي اسمي قار ما طوبلو الناس اثيرهم ربي هذي وساع في الناس يعذاون توذرت ويجي ويجي يكفدون دو ذابو ولكن غلطن عطاس غلطن تاريخ هذا يحكم في الاسم فامور ثاتو غال غلاص ليس الثاني غزكا راك ذو ذي فاق كفمازغا
عفوا ليبيا ثورة كرن قال المروك كرن ويجي قال لنا الجزائر مازال وفهمنا راه تواسير كلين والله تواسير كلين دار شي تدون غير الزاف يعني ديش سند ياسن غير الزاف افون كسا سوا تروطار الى قدو غير راسنسن دا شي جانا الخدمة لا فيديو هادي ميزرير بالون دور 2022 كي اتي بطوني ايو مزيغ الميور جوار دو موند اميورر المخير قدو النيف ابريزيدان دا مزيغ سيت ان اونور C'est un honneur pour tous les Amazirs. N'tmazra. Zrer, t'amour t'agish ali sa'ir gazin. L'an ir gazin ithne n'ghan. N'ghansin. Hajrantin. Jantin gittarf. L'an mi zaki ondnouar al-khobrantin. واقي ذا دابو يدي خدما في الجال وعداو يخدم مرا في الجال وقدوديس هو لاقي الشقاع اللي ريسبونسابل يكسدونا تسوء ذورغانيزين الكونغري عرب لو برومي دو نوفمبر ثورا روح نخدم سدين ازر داشي كزانك الجامع الاعظم جامع القران يكتشان شحال الطاسي دري من دين مليار باش البهين يعني اقلع دي مسلمن والله ما سعنا على قبض اسلامك ان قالوا زكسن يكف عشرة تقرع فين الشراب زكاس ان قالوا زكسن لي سكر جيناك إيه ذا كنت هنا يوف الحاجة لا بوليتيكا هي الاربيزاسيون لا بوليتيك نتسمية وإذا كان ديال أديلال في جديد عراج إلا أن أشن نعل اسمون إمازيغن نكي لير فيكتيم نكي سير مون نوفو روح غاس سمير وكان كاني تكتب باش الخطيرة يون اسمي قلنك تكتب تاكي ورو في غارة ما اسمي اكني بغينك اكني يوغين روح غير مي نوغيتن يمرني غرس واحد 65 تورا روح البلدية اني نوغيتن علق شوال غير داخل يمي زرانا كني غريغاسي يبخشيش ما عادكش مغرسن السجلن بلا جتيتسن روح أحكي غاسي يمن دينا ناس إلا المسؤول غورون اسم الحيوان مثلا بلك هادي سي لا فيديو هادي اسم الحيوان كذنس يتوسجل كلاميري ما ذي اسمه مزيغ سيرتو ما إلا الزعيم أما سينيسا يوغورتا إمي هدرا كايب لا ميري يجي هدرا ماشي كلا ميري نظنين جي با دوني جي با دو بروف مي انكي جيتي فيكتيم نكي
إمي زران نعل الشوال دينا قرانا سي وخشي فينا ناس أرواح بوين تليفري فامي جديد لنا سرواح اكتب الاسم ايام كي توكتب سرسيت سجلنت من بعد ونوغ يعني كثمورتيك وزمر دارا سمير يميك اسم مزيغ إلا قاغ نكني سي مزيغ انني لي افوس كفوس نحارب ويجي سلمية إلا قادو غال الغبريد ولي نبغى راديو غال الغبريد أثن حرب أكني نحور بهم زورا غير سفير ولاش غير زاد كان تاكي تسامور سنا في القاعة عندنا ولي نبغى راديو لي مزيغ يسنى بريديس بلا ما نغداو النظم تاير الهضرات كفا كفا الهضرة دوز أبو نيكواسا حاشا المقاومة المقاومة كان ولا شهر الصفير يرنا الداس وسنسن تنزرام رانا ضعرب نكوني ماشي ضعرب إلا قد شي ضعرب بستي فلاك سيسم الدين يرنا مرتح ما توحرسن اكدي فقس الدين صلاة النبي باش كي سجن نو الاسلام سلا زين صديقي ما كوتي ما لي زافير سيفيل ام كي قرن لا في الحياة المدنية ولاش الدين الشغلاقي افان تورر اللغة العربية باش أذمحون أن يدي قيما قمزيغا وانتوا عربارا لاني مكان انتوا عربارا ثم رضي شويا بني مزاب القبائل ثم خدمة سلا بوليتيك لارابيزاسيون إكسبري إن كاد قراثي غري إقبائليين يمزيغا عندما المرة أسلم ذم ثمزيغ وخام ما ولاش غرباز قخام ولاش اسم سخر نزني تحويسن باش تامور ساكين في دارة مزيخ غير الزاد باش يدي قمن ثورا تغلبن فلانا سيس من الدين صلاة النبي كان زريم مزيخ ما في صدر الدين هذي كذا يعني هذي غوالي وانت غارة ونويجي ويجي سعاني نوتر بوليتيك دارابيزاسيون بور عربيزي توسكي امازيغ ايوا شو عرب نرى السعودية اني غير الكويت اني غير الاماراتي اذرو عنا عرب ندينا راه هضرة نسل ماشي تعرف الدارجة الاماراتية ماشي تعرف تسعى على العلاقة تعرف ولاش لان يعني تقريبا هضرن سكريزيت وغارسن هذا سنغورنا غعربن سيس من الدين لكن دينا دينا لي بريزيدون يعدن قول الحكم نحن امازيغ عربنا الاسلامي واش غادي يعرب سيدي الاسلام الجزائري باش غادي يعرب يكذوزن اسلام يساد للعالمين يساد شينوي ورومي والالماني وعربي وقبايلي يوش الى افريكا اسلام عالمي سارة العنصرية الجهوية يعني الطائفية يعني نسني الرانت الطائفية باش تغلط المسلم إلا قد تعديت فعرف سينو تغلط على ميزين ما يعني خدمة كان لا فيديو هاكي في مجال يمازيغن يقبين البالون دور فيليسيتاسيون يمازيغن مرة روح إيمازيغنا ويفن إثنا المغربة قرناس بلي لي زوريجين بنزيما ذا مروكي يعني غاس ما إلا ذا مروكي ذا مزيغ نكوني نهضر في مازغا المروكاين الجزائريين ليبيا لكن والله ما استعرف غي السناك ثورة طومبورالمون نكوني نحو باش
انا على جزوز يون كسما تغنغ يعني ولاش لي فرونتيير قال المغرب سامور يون يوس لكن يخدم لي زوروبيان صورات طلعت اسبانيا فرنسا ولا لا لا باسبور لا صورة نكوني كوكارانا في مزيغن يعني امك بارا بنايا خدمت فرنسا يعني خدمني تنسيخ كوكارسن باش اخفرخن نكوني نو إلا خان على المقاومة ولا شهباس باش نر انكس لي فرونتيير كي كارانا باش نقول لك دوزي ونا مروكي غادي نروح على تونس ليبر ولاش ني باسبور ني ريان باسكو في بارتي ديال سور بابل انك دوزي فرقنت في حريشن فرنسا بارا بنادي ارسولا مازال يفن يعني افوز كفوز ما شام يعني افون دو تيرميني لي بيرو عربي يخدم فرنسا صراحة تبدل لك يسمون جزائريا خدمة يسمون ون لقارة يعني سي با لو سوجي دو سيت فيديو على كل حال بور تيرميني كونتينيو يعني ازول في لون بروك في لانا لو بالون دور هاكي بنزيما كي اتي رمي بار ان اوتر امازيغ كي يزين زيدان يعني مبروك لنا مازال يرقزن مازال يرقزن مازال عطاش لي ستار ارضي فرانك سمورتاكي يعني ساقبيلي سنيا حتى مازيغ تشارو دير قزن مازال تشارو مازال سي با نوان لي جو ميديتيرانيان نواران اشحال لي ميداي دوبين يميك روح يون يعني اصلا ذاك الحبس هنايا سن طوفان قبائلي على وهران يعني بوينا كل مي دايدور في قبائلين يدو سنة دورار ندينا على اوكازيون دي جو ميديترانيا يعني باش تزرم الراسيزم يقلان مازال يلا الراسيزم غورنا سوارو القاعة يعني نكرن راس نسن يعني اكن ندينا ما طوب هناك كرها را بعرضن كرها اقبائلين غمازيغين كنكرن راس ليس يسعى الحق عطاس مزيغان يقرن كرن لاسنسن خدمن الفايدة بعرفن فوالا بور تيرميني كنت جينيغ السلام عليكم ازول في اللون وسان ميرس ارني كواسا بور اون اوتر فيديو ان شاء الله.